بس پٽ جا اڄ 5000 ڪمائڻا ٿي توکي کٽڻو ٿي اڄ ڪيئن به ڪري. ڇا اهي چوزا ڪندا ٽوٽ ٽوٽ. هاڻي ڇونڪي نه هيڏي آ هيڏي آ هيڏي کڻي آ تيتر تو ڏسون. آهي مونڊ ورهائڻ تي. ها ڇو نه. ها اڙي هي ته ٻچو آهي ٻار آ ڇا ڪندو تو ٻن ڌڪن ۾ شي ڏس شي ڏس شي ننڍي ڌماڪو وڏو ٿي ڪل 10000 کٽي آيو آ. اٿو سا پنهنجو تي کڻي آ وڃي ڪڪڙ ڀڄ. تو وٽ آهي؟ ها ڇو؟ تو ۾ ته پاند رهيل کڻي آ. کڻي آ کڻي آ کڻي آ کڻي آ جان ڇڏائي. وڃان ٿو. ها کڻي آ کڻي آ. ها بس پٽ جا. گهڻي شرط رکندين؟ بابا هاڻي ڪڪڙ ٿي ويو 5 5000. 5 5000. اٿي سيون. ها ها ڇو؟ اڳي ٺڳو نه ڪجان. نه نه اڳ ۾ پئسا چئين ته ڏيکاريان. پئسا وٺنداسين هلو هلو. چئين ته ڏيکاريان. نه نه صحيح پئسا جام ڇو اچو ته اچو پڙ پڙ پڙيا. هلي آ استاد. پڙيا. ها بس جاوا پٽ اڄ 5000 ڪمائي ڏيڻا ٿي. مومن مومن. ها بس پٽ. ها جاوا. ها پٽ. ها پٽ. ها جاوا. هل پيلا هل پيلا. پيلا. ها جاوا. ها جاوا. ها جاوا. ها بوڪ ڪري تو هاڻي ها پٽ. ها ها جاوا. ها. پري پري ڇڙا پري پري. داڻا لڳي داڻا داڻا. ها جاوا. ها پيلا ها پيلا پٽ ها پيلا. هل بي بي. ها پٽ. اڃا. اوئي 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 ڇڏ ڇڏ. هل ڇڏيو پاڻي ڏيندومانس پوء هاڻي جاوي. پاڻي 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 پاڻي. اڃا ٽائيم پيو آ. هل هل صحيح آ صحيح آ صحيح آ. تون بالٽي ۾ وجهي. اڙي هيڏي آندا هوڏي هڻني. ها اجي. ها ها جاوا. ها پيلا ها پيلا. ها جاوا. ها ها جاوا. ها جاوا. بس ماريو منهنجو ماريو. ها جاوا ها جاوا. يار هي لڙ ڇا جو آ آهي ته جيڪو احمد علي جو پٽ ڪڪڙ ٿو وڙهائي اڳير گيم تون پڪڙيو ٿي مانس اهو سڌرندو نه وڃان پٽ پڻس کي وڃي دانهن ڏيان وڃي. اڙي وڏو وڏيرو ڪاڏي ويو آ؟ فيصلي تي ويو آ. فيصلي تي ويو آ؟ ها. صحيح آ ماني وڏي دير ڪئي ٿي وڏيرا. صحيح آ ماني هاڻي کائون ٿا وڏو هاڻي ڪهڙي مهل ايندو؟ شام. شام ايندو اهو؟ ها. هلو ٺيڪ آ صحيح آ. مان نه آهيان وڏيرو تون پنهنجو ڪم ڪر. سائين وڏيرا توهان به وڏيرا ته آهيو مان ڪيان ٿو ڪم. حاضر بابا حاضر ڪيون ٿا توکي چيو. ها. ڪم ڪر ڪم ڪر. حاضر وڏيرا. ڪم ڪر. حاضر وڏيرا حاضر وڏيرا ڪيون ٿا ڪم. هل حاضر ماني پوء دير سان ٿو کڻي کاوان مان ڪم ڪيان ٿو هلي. حاضر وڏيرا. پوء پڻهين کي رسجان سائين نه ڪم ڪيو آ مان پوء وري اهو به مزوري نه ملي مون کي. صحيح آ ني؟ حاضر وڏيرا. السلام عليڪم. وعليڪم سلام ڇا حال آ سر؟ دوست هي تمهارو پٽ جيڪو آ نه سڌريو يار اڳير تنبيهه نه ڪئي ٿي ڇا؟ تنبيهه ته يار ڪيو مانس ڏاڍا هن کي وري کلا آيا مانس تنهنجو ڪتاب مون کي ڏئي ويا هليو کلا آيا مانس ٻه ٽي وري اتو وري گهر وري رسي ويو هليو خان صاحب وارو پٽ. چئي مان گهر ڇڏي ٿو وڃان هليو بس ويو آ ته وري پوء آيو ئي نه وري مان به ڏاڍو چاچا ڪئي مانس لڌو ڪونه. يار مان توکي ڏن ۾ ڇوڪري جا ڪتاب ته تون هڪ اسڪول پڙهائي ته ڪنه تون وري گهرون ئي ڪڍي ڇڏيس. بس ٻه چنبا آيا مان وري رسي ويو ته مان گهرون ڇڏي وڃان ٿو بس هاڻي پٽن کي رسائبو ناهي وري به کلا هڻي سندي پاڻ ساڻ ويهاري سمجهائبو آ ته بابا پٽ پڙهو پڙهڻ ۾ توهان جي جيڪو آ اڳتي جيڪو آ وڌي جيڪو آ آفيسر ٿيندؤ. ڇو ڀلا ڪاٿي ڏسي آيا آهين ڇا جو ڀلا تون يار يار هو ڪڪڙ به وڙهائيندو وتي. هي پنهنجو ڪم ڪري. اڙي تون ڪنهن جو پٽ آهين؟ اهو سر وڏيري جو پٽ آ. وڏيري جو پٽ آ ته ايڏو بد اخلاق. بس هاڻي ها وڏيرو آ مان برداشت ڪرڻو ٿو پئي ني اڳي ته به 500 روپيا وتيا مانس تاريخ مان پٽ واري کي ڏنا ۾ وڃي تا تون پڙهه وڃي فيس ڏي وڃي ته هاڻي ڇا ڪيان؟ هاڻ وڏيرو ويو آهي فيصلي تي، هن کي موڪليو ته چئي وڃي ڏس وڃي ڪم ڪري ٿو نٿو ڪري. هي وڏيري جو پٽ آهي ني، پٽ وڏن سان تميز سان ڳالهائبو آهي، سياڻو ٿئي به ٿو ٿي ڪري، ائين نه ڳالهائبو آهي، اڙي اڙي ڪري نه ڳالهائبو آهي. ڀلا هاڻي برداشت ڪري. عزت سان ڳالهائيندو ڪر، هي تنهنجو مزور آهي، مان ته تنهنجو مزور نه آهيان ني. برداشت مان ڪرڻي هن ٿي جو پئي. دوست آهيان تڏهن آيو ٿي مانسي 2 3 پٽ. تون مون کي نه سمجهائي، پرايون گرايون ڪري ڪري پيٽ وڏو ڪري ڇڏيو اٿئي. يار دوست آ تڏهن سمجهائڻ ايندو آهيان ته توهان به سڀ هڪ آ هڪ جهڙا آهيو. پوء هاڻي مان ٻڌ هي ڪهڙي جاء تي ڏسي آيو آهيان؟ هتي ٿلهو علي حسن وارو آهي ني. ها ها ها. هتي به ڪڪڙ ويڙها آهن يار. بس مان وڃانس ٿو اڄ، اڄ مان هن کي اڄ نه ڇڏيندس. وڏيرا پوء هاڻي هڪڙو ڪم ڪري، هتي تون 2 منٽ ويهه، مون کي اجازت ڏي 5 منٽن جي لاء مان جيڪو ٿي موٽي ٿو اچان. پٽ آ منهنجو، ٿورو سمجهائڻ ضروري آ. هي ماني به پئي ٿي، هتان ڪوڏر به ٿي، هتي ويهه ته مان اچان ٿو. ٺيڪ آ ني؟ بس اجازت آ ني؟ صحيح آ، بس وڏي مهرباني تنهنجي. يار هن ڇوري ته مونکي وڄائي ڇڏيو آهي ڏاڍو. مان انهي سان ڳالهايان پيار محبت سان پهريون ڳالهايانس، ڏسون ته ٺهي ويو ته ڀلا ٺيڪ آهي، نه ته پوء ته کلا هڻندومانس. ڇوري ته مونکي ذليل ڪري ڇڏيا. تنهنجا ڪهڙا ڪم آهن؟ هي جو تون وري اهو ڪم ڪرڻ شروع ڪيو، وري ڪڪڙ ٿو تون وڙهائيندو ٿو هتي هتي ڇو؟ تو جو ڪو مون سان واسطو ئي ناهي، تو بابا ڪڍي ڇڏيو آهي گهر مان، واسطو ناهي تون منهنجو پٽ آهين، پٽ جو خيال ڪرڻ ضروري آهي. ان مهل توکي 2 چنبا هنيا ۾ تون اسڪول جي هن جي ڪري. اري ڪڪڙ منهنجو ڪاڏي کائيندو هو؟ ڪڪڙ تنهنجو ڪاڏي ويندو هو؟ ڪڪڙ ته دل جو سڪ ڪجو، ڪڪڙ تون ڪاڏي وهندو آهي؟ بابا ڇڏ مون سان، مان کي ڪهڙو گهرو ڪڍي مون سان واسطو ڪهڙو آهي تنهنجو؟ هر هر توهاري ماء مون کي ڏاڍو ذليل ڪيو آهي ته منهنجو پٽ مون کي وٺي ڏي، چوٿون پنجون ڏينهن آهي تون گهر لڙي آيو آهين. ماڻهو ايندو آهي ڪوئي ڪجهه 5 منٽ ويهار منهن ڏيکاربو آهي. مون کي هن کي ڏاڍو تنگ ڪيو آهي ته يار وٺي اچ وٺي اچ، مان ايندو ايندو ايندو، تون ڇو؟ ڇا آهي مسئلو؟ ڏس جو رڳو تون ڌيان ڪندو ٿو وتين، رڳو ڪهڙا مان هن مان وڏيري کان 500 رپيا وٺي مان توکي ڏنا هئم، اهو به مون ڏي روز بيٺو آهي، ننڍو وڏيرو آهي، مون کي داٻا ٿو ڪري ته ڪم ڪر ڪم ڪر، تنهنجي ڪري سو به ڇو؟ ڪيڏو توکي مان سمجهائيندو ٿو وتان ته تون پٽ پڙهه پڙهه، مان تنهنجي چڱائي ڪندو ٿو وتان ته تون منهنجي ٻڌين نٿو. ابا ڳالهه ٻڌ، تون گهڻو ڪجو هاڻي جان ڇڏ بابا منهنجي، مون کي پنهنجي ڇو زندگي بابا گذارڻ ڏي. جان ڇڏايان؟ تون جو خراب ٿئين جو هر بر رلندو ٿو وتين، خراب ٿيو 2 3 رپيا جيڪي ڪمايان ٿو اهي تون ايندو ته قرض مون ڏي ايندو ني، هي جو کٽي توکان ڪڪڙ ته مون ڏي ايندو ني، تو ڏي ايندو اهو کٽي ويندو ته منهنجو ڇڏ، اسان کي کيڏڻ ۾ وڙهڻ ڏي. ڇڏ بابا منهنجي پچر ڇڏ. سڄو هي آ. مان کي سڄو تون آهين جڏهن تون اڳي دفعو تون هن 500 رپيا کٽيا گيم تان، تون منهنجو ڇورو خراب ڪري ڇڏيا. ها مان هن کي علاج ڪندو آهيان، ڳالهائي سندي پٽ کي سمجهائي. پنهنجي پاڻ شيطان آ. پاڻ ڇا جوڙي پاڻ آيو آ. همراهه مون هٿ ڪڍيو، همراهه مون هٿ ڪڍيو. شيطانگري هي ٿو ڪري. ڇو نه شيطانگري رڳو ڪي ٿو ڪري. ها گيم تي کيڏان پيو پاڻ هي آيو آهي پٽ ڪو جوان جو اسان گيم کيڏي. اهو توارو پٽ. تون ته اها مڙي وڃي هليو نه جو ڇو ٻيا خراب کٽان ٿا بابا پئسا مان کٽان ٿا گيم تي. داٻيا اسان ايڏا کٽان ٿا مان. راند کيڏڻ آيو ني. ها. پوء پنهنجي کي پاڻ سمجهائي پوء اسان کي ڇو اڄ پاسو ڪر ته منهنجو نالو کٽي. ڳالهه ٻڌ سڌر سڌر، مان صحيح صلاح ٿو ڏيانء، وڃي جيڪو وڃي ڪرڻو هجي ڪر، ڌوڙ پائي وڃي ماء جيڪي ٿي ني اها روئي ٿي، انهي جو به ڪجهه خيال ڪر. صحيح آهي ني؟ اسان هلون ٿا. هل ٿورا کڻي هل. بي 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 ڳالهه بس ته ڪر يار، مان پريشان آهيان. بابا بيعزتي ڪري ويا هليو، پر مسئلو اهو آهي ته اهو ماڻهو بابا کي خبر ڪانه هوندي پئي، اها ته خبر پاڻ جاچ ڪيون. جنهن مهل وڃون ٿا پنهنجي پڻي جو گهرو دوست ٿي شجاعت، متان اهو ڏسيندو هجئيس. چئين سچ ٿو، اڳي ربو نه دانهن ڏني اسين ته گيم تي اچي مون کي معنيٰ کيڏئي ٿو، ڇوڪرو تنهنجو خراب ٿيندو وڃي. پاڻ جو ڇجو کي پهاڙ واهه جو ڳالهه ڪئي ٿي. اڙي هوڏي ويٺو اٿو شجاعت، او هوڏي ٻنيء ٻنيء ڏي ٻنيء ڏي ڪڻڪ ڏي ويٺو اٿو ڪڻڪ ڏي. ويو هئين ٻنيء جي ڪم تي. السلام عليڪم چاچا شجاعت. وعليڪم سلام. چاچا خوش آهيو؟ خير خير خير، ڀلا ڇا آهي؟ ڪم آ توهان ۾ ٿورو. ڪهڙو ڪم اٿو سائين؟ ڪم آ ٿورو، اٿو اٿو، بسم الله، اٿو اٿو شاباش. اڙي تون هي ڪم اٿئي چاچا، ڀاڪر پائينداسي، سڪ لڳي آ چاچا جي. ڏي حال حوال، تنهنجي ڪا مون سان ذاتي دشمني آ ڇا چاڪو؟ بابا مانجي دشمني توسان ڇا جي ٿيندي؟ ڳالهه ٻڌ. ڳالهه ٻڌ. تون منهنجي جيڪو آ اسان کي دوست جي پٽ آهين، دشمني ڇا جي؟ مان ته تنهنجي چڱائيء ڪري تون مون کي ڇا خرچ پڄائي ويندو آهين ڇا جو تون بابا کي ڏسيو آ اڄ به ته ڀئي ڪڪرن جي جوا ٿو کيڏئي. ڀاء مان تنهنجي چڱائيء ۾ آهيان. اري چڱائي ڪٿي اڙي؟ ڪهڙي تون؟ ڪهڙي چڱائي؟ سمجهي ڪانه پائي بابا. پوء اڳرا دانهن ڏيندي بابا کي؟ ها؟ ڇو چئي بابا کي ڇو چئي؟ چڱائي مان تنهنجي نه ڪنهن سان به نه ڪئي. چڱائي تون ڪري تون. ڏسيندي نه پوء. يار اسان جيڪو آهي چڱائي ڪندا ته چڱائي ڪندڙن کي مار ٿي ملي اسان هاڻي چڱائي نه ڪنداسين. بس مان وڃان ٿو پڻهين ڏي مان هل ته ڇا ٿي وئي آهي. هليو وڃ هل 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 بس هلو. جلدي ڪري اڃا تائين ڪم ايترو گهڻو اٿئي. وڏيرا هاڻي ڪم ڀلا ڪرڻو ته پوندو ني. اڙي ڇجا ته ڇجا ته ڪاڏي ڪاڏي. يار چڏ تو سان واسطو ئي ناهي. اڙي هيڏي ته بيهه ته توکي ڪنهن ڪئي حالت توسان. يار زال مان سان اهڙي حالت ڪئي. اڙي زال تنهنجي اها ڪوڙ ٿو هڻي سائون سڌو اهو تون ڪوڙ ٿو هڻي تنهنجو گهر هوڏي رهيو تون هيڏو ٿو اچين اها زال هيڏي ٿي ڪاڏي ويندي ٻڌاء توسان ڪئي ڪنهن آ. يار اهي چڱائي ڪندڙ ساڻ هي ٿي حال جيڪو آهي اهو مان تنهنجي پٽ ئي دانهن ڏني مانء ني. ها. ان جيڪو آ مار ڏني آ. ابو ري ان توکي مار ڏني آ. ها. اري مان هاڻي هڻي آ مان کلا پيو ٿون اري وئين ڇاري. نه ڀا مان ڪچهري پيو ڪيان اهو مجاهد آهي ني. ها ها. ان سان پيو ڪچهري ڪيان مان کي خبر ئي نه پئي اٿ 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 جيڪو آ توکي ۾ ڪم آ آئون وٺي آئون جيڪو آ ٻن ڄڻن مار ڏني آ عنايت تون اهي ٻه. مونکي به سمجهائي ني ڪنهن جو صلو ملئي. يار چڱائي ته اسان سدائين ڪندا آهيون پر اهو اسان کي صلو تون به وڏيري جو پٽ آن تون به وڏيري کي چئو ني ته جيڪو آ ڪم جيڪو آ صحيح نٿا ٿين ڳوٺ ۾. مان وڏيرا وڏيرا هاڻي مونکي موڪل ڏي ته مان وري اڄ وڃان هن کي مان ڇوري کي مان مار سٺي ڏئي اچان مونکي رڳو موڪل ڏي بس. بس مان وڃان. نه نه. نه ڏيندين موڪل؟ ابو هاڻي وڏيرو به مونکي موڪل نٿو ڏي اڄ ڇا ڪيان هل شام ۾ ملندومانس.